ሰበር ዜና አካል ሰራዊት ትግራይ ዝኾነት አርሚ 35 ናብ ሱዳን ንክተኣቱ ተኣዚዛ አዲስ አበባ ናይ ኦሮሚያ መቀመጢት ወይ ናይ ኦሮሚያ ርእሰ ከተማ ኮይና ሕገ መንግስታዊ አፍልጦ ክወሃብ ኣለዎ። ሰላም ፍትዋትን ክቡራትን ናይ ሸው ዝተኸታተልቲ ሃመይ ጽንሑ ሎምን هم ዝልተለመደ او ዝሉ ኩነታት ተዘራረብት ለኹም ዛዓታት ሕዘን ቀረን ይኹም ንዝቻ ሓድስቶም ለኹም ላይክ ሼር ሰብስክራይብ ጋር ይትርሶ ዙ ቪዲዮ ምንታይ ለኹም ሰክባጽሕ ላይክ ጋር ጀምሩ ሽምባርክ ሱታት ተኸታተልትና እስቲ ህመቶ ኮነና ብዙዝ ኔብሊን ጀምሩ ሰበር ዜና አካል ሰራዊት ትግራይ ዝኾነት አርሚ 35 ናብ ሱዳን ንክተኣቱ ተኣዚዛ ተባሂሉ ኣብ ደባዊ ዘባታት ዘሎ ወታደራዊ ምንቅስቃስ መልኪቱ ካብ ውሽጣዊ ፍልፍላት ዝወጻ ሓበሬታ ከም ዘለደው አርሚ 35 ናብ ሱዳን ንምእታው ከም ዝተመደበ ተፈሊጠሉ በዚ መሰረት ኣብዚ ቅንያት እዚ ወታደራዊ ኮማንድ ግንባር ምዕራብ ጽዑጽዕ ኣኼባ ዘካይድ ክኸውን እንከሎ ኣብ መንጎ ዓልወት ኣመራርሓ ሓያል ክርክርን ምፍሕፋሕን ከም ዝነበረ ተሓቢሩ እዚ ኣኼባ ዝስዒብ ድማ አርሚ 35 ብኤርትራ ቢላ ናብ ሱዳን ክትጓዓዝ ናይ መወዳእታ ውሳነ ከም ዝተመሓላለፈ እቲ ሓበሬታ ይረድም ካብ ግንባር ምዕራብ ዝበጻ ሓበሬታ ከም ዘመላኽቱ ኣብ ሰሙን እዚ ወታደራዊ ኮማንድ ግንባር ምዕራብ ሓያል ኣኼባ ክካይድ ቀንዲሉ እዚ ኣኼባ እዚ ብጀነራል ምግበይ ሃይለ ዝተመርሐ ኮይኑ ንሶም ጠረጴዛና ውቕዕን ሃይላንድ እናደርቦይን ክቁጣዕ የመሪሖም ጀነራል ምግበይ ሃይለ ኣብ ዘረቦም ኣብ ውስጥና ባንዳታት ኣለው ክንጸረልና እናብሉ ኢዶም ናብ ማርክ ጸጋይን ዓይኖም እናዋጣወጡ ክኸሱ ከም ዝቐነዩ ተፈሊጠሎም ንድሕሪ አርሚ 13 እትስዕብ አርሚ ንምውሳን ብዙሕ ክርክር ዝተለዓለ ክኸውን እንከሎ ካብ አርሚታት 35 1742 ሓንቲ አርሚ ብኤርትራ ጌራ ናብ ሱዳን ከም ትጓዓዝ ተነጊርዎም ኣሎም ምስ እዚ ተኣሳሲሩ እቲ ሰራዊት ድሉው ክኸውን ሞባይሉ እናመንጠሉ ንክጸንሑን ትእዛዝ ተዋሂቡ ከም ዘሎ ይዝከርም ስለዚ ግዜ ወሲልና እንተዚያ ኮይኑ ብሰላም ከም ዘይወዳእስ ፍሉጥ እዩ ነይሩ ስለዚ ኩሉ ሰራዊት ሓትት ህዝቢ ሓትት ኩሉ ዝሓትት መጨረሻው ያው ውድቡን ኩስን ነይሩ ተሓላፍነት ዘለዎ ውድብ ናፍቲ መንግስታዊ ምትዕራይ ዝኣተናው ንዚ ናብ በዓልና ክንኣተልና ናብ ምስላፍ ዝኣተና ናብ ሕጊ መውፃእ ዝኣተና ቤት ምኽርና ፀውዒና ሕጊ ናይ ምኽት ሕጊ ይወፅእ እኽብክብ ኢልና ናብ ስራሕ ክንኣቱ ባንዳ ወንድ ባንዳ መልክዕና ንምትሓስ نحدو الأخوة زخل عامي زفتري زوز أواج نايم سلاح الأصل تتغسد جن واج له مالكم تفضلوا ياهم زي مال كونسكريبشن مسجد زي بمقدار زبل ما يلون إحنا نوعياتنا قبوا لك كمال منسي تقلقل ها سراويتون حقيقي أعلمن نا إسرائيل مش تفضلوا ياهم منسي تراعيهم ولا تعبي صار عن 5 لهم وسهم لوني تسلف تفاجئ تسلف كم أوروبا أول مزي سلف نفس رأيتي أتو أو عدد له راح يكون أبدأ جون ذلو مزي سلف نعته هاي قول مزي نعته هاي اللي تقرأي قبول لك هسه لزولنا تبتونو يوم عمنا نتأنا خير مستوى هلا يوم واج له لعله كله باندا ود باندا باندا وند باندا زي اللي تأمرت بعيله بإنترناشنال ميديا ونكوي وزجرم كوي سنة تقرأي متفطو جن بتحسه هنري أنت الناقل كي تودب هي زب نهذا ما خدينا يا قبوا لك كاجن خندي مش بررن ذرخسن قال سنة سلزرلون كوازرو لين أما خدها أني رأي زي ما رخي مثل ما لا تفطو تخون يوم قريهم أما خدس زوج أنا حق كويس حزب بأواجه وسيمبر ما خدنيرو مال قرب دمستات نيرين شعقن بزحي نور حزقن باندا سلازا زحي وعواعيلا سلازا حقي ناي تطرنا فيها ناي مكت يا باندا وند باندا سرعة حاجة كتملس لك أتملس يا تمالون كابيني تأكبنا نزوم عدك إذا حازو مس بلسقنا تسلفوا نوع طويل نعم صاوي طويلنا له نوع طويل نعم له تمهاري نور كادها جبار دها للشادها نعم كنت أنا أقرأ كائنين عمنا نمك كامل يهوي ناس يؤتوا أوعيت
نحن توحد سنة ساوي كلنا نوجنا حلنا نكبنا زلنا تاقنيت حنت تكون مالتي حنت تكون تاقنيت زكأنا نقبر لعله هلو كأني زستهاكد إني هزب تقرأي هزب تقرأي تفلتوا بعلم زبع بعيلة هزو بوتي أبوت أزبال تاسق أي رفع زول تامكرة أو أصل زونت تام فتح زد اللون نسي تخلي حجازي كلنا حجازتين لذي أحدنا نسرحي أوش دعوة عمناي مثل وش دعوة عمنا سؤال برد راح يكون حدنت نحدنت مسرح أو كيناتون تهالي سجمون نحدنت أبوليتكاون نحدنت تامن كستور يهم توم مسلم سكراي تسلفوا ودبات أفتم راح أتم نحوارين أجرنا مسلم تسلفوا ودبات زي أنا إذا حلف مرس أوصيت يا كابني منجستي ولا حد يوم نيرو ميجن تم قالوا ثم من دمسوني نورمن يثو نايم خاتس لزغون مسلم تسلفوا سلزغون نوع أكابينا محاورنا حزن مسندم تقرأني حواريين كنسر حلاقنا لله تحدنا تبهال تغكلين نهزب تقرأي زتألم احنا مسئلنا قن أين سعر في كل مرة زي من صام حدنا تقرأي فريسون تلنا قن جاي يسخور وعلى اللي بلسقنا هو خوينا يوم تفلتهم كينا نودع أيوه نقعد الرب صمون بور حزلو اللي بلسقنا الزارو نزل تراهم بزد درجة زخدعو أبز قال سخم ما يزول لقدر يروم زبالوس قلبت إلهم كان يسوقونه ما له يا أفتح ألسن بتاع ذلاتنا عدمون ألسنا هنا عند يخدع فرينا هنا أيكم زي أمن فليات كدعاتهم فليات جنوسايد نابز فتس أمسكر كات حقوف أين تايمون مالكو إيت جنوسايد أو سكراي تفتسم بوليتيكا فلا لا يكون في التأريو إنجليز قالت وين كان حدا بارتي وحدا بارت ولا ببص بحياة هترسل بوليتيكا فلا لا يفقات إمهلي جنوسايد نابز فتس أملكا ما راح حس عنيها قبت إذا متعس أفدي متعس أفك بهالي زي بوليتيكا وسبب راح يكون تحتسب يمجد تحتسب هلي ناون زي ولهم سواء أونتهم زي ولهم سب بخبرو زحسب كشعوك سعي مال قالوا يخيد صحون كالين تلي همو كم يزون سنة تاريخاوي ما خدت زنور سوات مالي كالوت فترات كوينهم زي أمكم اللاسو نحسبين خيلن توم كالوت تحت زولهم اللاسو خيلن كان بصرح لنا مالي لو أمكن ينسبن أو تقرأون مزح شجرات لنا نايم حدارنا يقال سب كريته وني يقلص نايم مريت ديو ناي قال ديو ناي ستراس وديو ناي خاليو واصبو نسون كفتح له نفتحه قال لنا زكاء لنا مالك نسونا فتحنا قلنا قال سنا قلنا نتنخر لنا حتفتقنا لنا طاينا هين طفق مسكريتنا مسمعتنا ون تودي من هنقال سلنا تقرأين تحلي أي زمت سخالي تقرأي تدي هاللي أجن تاينا يمري تاينا ينتعش مشتركب تقدم موت أفيك أخني يعني كلنا حزب تقرأينا نراقص دحين النزاع بتالؤكم بتاموياهم بتحلوا في تاريخهم أنكر تاريخكم زبالة سخت صرح زبالة نعرفهم ستم تمكتلوا نتخاليون ستم تحجزوا مثل عرصو سانا هنراقص لعلونا هنراقص هزونا نبوثون ملس تحاقاقزنا كم زي عين مدرخونا فترنا يميننا لنا نتحاقاقزنا كن كيدين كوانا تسويت زقبر مع التاريخ سريحهم يهم زي تزازة مثل زغن قنقنا يوم كانت زحالف أزوال تاريخهم كم سرحوا يتآمن زي الآن ما وكبرن سواتنا زبت نبيرا برشت يغني اللي
እንታይ ዝብል ትሕቶ አዲስ አበባ ናይ ኦሮሚያ መቐመጢት ወይ ናይ ኦሮሚያ ርእሰ ከተማ ኮይና ሕገ መንግስታዊ አፍልጦ ክወሃብ ኣለዎ ይዝብል አዲስ አበባ ናይ ኩሉ ብሔር ብሔረሰብ እያ ዝብል መጀመሪያ ረጊጾም ወፂኦም ነይሮም እዮም ኦሮሞ ፍጹም ይንቕበሎን ኢሎም በዓል አብይ አሕመድ እውን መፂኦም ዘረጋግዕሉ በዓል ሽመልስ እውን መፂኦም ዘረጋግዕሉ መድረኽ እዩ ቀሊል መድረኽ ኣይኮነን እዚ መፂኦም ረጋግዕዮም ግዲውልኩምን ገለታት ኢሎም ወላው ዝነበረ ዶክተር ቀጀላ ገለ ዝበሃል ወዲ እውን አረጋግዕዎም ከመይ ዝበልኩም ደናቁሪኹም ንሕና እኮ ካብ ማእኸል አዲስ አበባ ካብ ማእኸል ኦሮሚያ ካብ ሕምብርቲ ኦሮሚያ አዲስ አበባ መን ከይወስደልና ሕዚ እንደጽኢልና ናይ ብሔር ብሔረሰብ ንበላ ከቢብና እያስ እንዲና ብሸገር ከተማ በዋናነት ግን እዚዩ እሽንተይልና ሰሜን ኦሮሚያ ዝበሃል ወሎን ዓፋርን ዝሓዘ ክቋቆመልና ንሕተት እዚዩ ናይቲ ዶክተር ሕቶ እዩ ነይሩ እዚ እንተሓቲትና እዚ እንተጽሪቆምልና ሓደ ክልል ሙሉእ ናብ ትግራይ እንዳምጻና ናብ ኦሮሚያ እንዳምጻና ወሎ ዝበሃል ክንደ ሓደ ክልል ዝኸውን ናይ ኦሮሚያ ክፋል እውን እንዳምጻና ሓደ ክልል ዝብሎ ዘሎ ዓፋር እዩ ስለዚ ዓፋርን ወሎን ሒዝና ሰሜን ኦሮሚያ ኢልና ዓሰብ ክንሕዚና ዓሰብ ዘለዎ ሰሜን ኦሮሚያ ዝበሃል ክልል መስሪትና ደቡብ ኦሮሚያ ከዓ ንቤንሻንጉል እትዩ ንህዳሴ ግድብ እንተሒዙ ኣብ ማእኸል ዘላ አዲስ አበባስ መን መፂ ከይወስደልኩም ኢኹም ደናቁር ኢኹም ኢልዎም እዚ ኢሎም ነታ ናይ አዲስ አበባ ቶም ወፂኦም ዝነበሩ ሽመልስ እውን መፂዩ ኣብይ እውን መፂዩ ዶክተር ንሱ እውን ካልኦት እውን ከምኡ ዝበልዎም ተመሊሶም ኣትዮም እሽም በኣር አዲስ አበባ ናይ ብሔር ብሔረሰብ ትኹን ኢሎም ከይዶም ኦሮሞ ሕስብ ቀንዮም ትማሊ አዲስ አበባ ናይ ኦሮሚያ ሕምብርቲ እያ ናይ ኦሮሚያ ርእሰ ከተማ እውን ክትኮን መቐመጢት ቤተ መንግስት ናይ ኦሮሚያ ክትኮን ሕገ መንግስታዊ አፍልጦ ይወሃበና ዝብል ሕቶ ቀሪቦ እዚው ሕገ መንግስቲ ጠቃለል ዝብል ሕቶ ቀሪቦ ቶም ካልኦት ብሔራት ብምልኦም ረጊጾም ወፂኦም እንታይ ማለት እዩ ኣብ 250 ሰብ እንዲቀሪቡ ብጀካ ናይ ኦሮሞ ተወከልቲ ቶም ዝተረፉ ብምልኦም ወፂኦም ድሓር እቲ ሕቶ ዘልዓልዎ 10 እንዳሃለና 50 እንዳሃለና ዘይተልዓለ ናይ አዲስ አበባ ጉዳይ ወዲና ዛዚምና ኢና ብዝወልናሉ ኣብ 250 ነልዒልኩሞ ሕዝራይዎ እቲ ድራማ አብይ አሕመድ ብደገ ኮይኑ ደናቁር ክበኣሱ ከለው ሓደ ረጊጽ ክወጽእ ሓደ ረጊጽ ከኣቱ ዝርየሉ ድራማ እዩ ዝርኢ ዘሎ እምበር ሲና ንርኢ ዘለና እምበር ለውጥ ዘምጽእ ነገር ኣይኮነን ትግራይ የላኑ ባዕለሙን የላን ኢሎም ኣለው ካሊእ መርትዑለኒ ከሪአኩም ካልኦቱን ይነጽጎ ኣለዋ ወጽዮም ተበቲኖም ፋይዳ ዝህልዎ ነገር ይኾን ወሲኖም እዮም ኢለ 4000 ሰብ ዝወሰኑ ሕገ መንግስት ቀይር ኣለኹ ክብል ይኽእል ከምቱ ንኢህወደግ ከመይ ገይሩ ቀይርዎ ኢህወደግ ኣብ ዘለዎስ ብልጽግና ኢልና የለና ኢሎም እዮም ኮይዶም ብልጽግና ዝበሃል ፓርቲ ካበይ ተመስሪቱ ኢህወደግ እኮ ይባዕሉ ሽም ይቀይርሉ ሽም ክቀይር ከሎ ግን ኢህወደግ እተን 4 ፓርቲታት ተሰማሚዐን ክቀይራ ነይርዎን ታይገደሰኩም ኢል ብልጽግና ቢሉ ብልጽግና እንዳተባሃለ ይኸደሎ ከምኡ ዝበለ ሕገ መንግስቲ ኢትዮጵያ እንዳተባሃለ እንዳተጸውዕ ዝኸድ ብዘመን አብይ አሕመድ ዝረቀቀ ሽምባርክ ሱሳቱን ኩራቱን ተኸታተልትና ሎም ዕለት ለሐርና ሚዲታት ያተመስ ነይሮም ትሞችኩም ናትፋን ገብር ተሰምዐኩም ሓሳብ ርእይቶ ተሃልዩ ኣብ መደኩም ኢትና መጡ ስቃ ወጻል ሚደንጋን ብብለለኹም ሰናይ ጻንሕ ትፈር